لسر في مجاري ما مستحى واسع جدا ضامي نفيزجها بيوندين دبلوماسي ودرفة ده أنيا آشتي وآزادية ده ميوان منا ما مستخدمة تباشبه سپاس جبو بشتربونا تا ده دست بگه ده چهشت کو خلق سوریه چه کرد بن چه عرب بن پشتی 11 سالان جی کریزا سوریه به هیوی ببن و ایدی هیوی بونا وان ده دیتنا چهار سریه که جی کریزا سوریه را نمایه و بری خوددن دروای سوریه سلاوريس سلام بيجمان وكون زانن هكان بحثا روشا سوري و سالين درباز وتشتي بوين او كيلي هناكي روشا گشتي يان داخوازن خلقي يان هيفين خلقي كيم ببن او كيم بون باوريم ده ام نابجن هيفيه ملت تمامیش مثلا گوردنه و آرمانجن سرکه روژا اول خلقی سوری پیرابون مثلا آزادیه مثلا وکویه مثلا پیگوژیانه مثلا کرامت انسان افهمو هی باوریم ده وک آرمانجن سرکه و کار سر ویچ خلقی سوری الهندر سوری ده چه جدر وی سوری و جبرویجی هون زانن به بهزارة وقت بيجي جاني خوا قربان كرنا جبر بمثلي ليه يعني تشتك سركة هي مثلا مانا خلقي البن ريفابريا فيري جيمي ابو سدم افقا اصطنجي تشيبون الهندري سوري ده خلق نما وي قبول كن باوريم ده او يك ياد دوي پیدابونا یان دربازبونا هنک هیزن ناف دولتی ای آری گرش رژیمره هر وها صدمین دربازبونا هنک هیزن دی ناف دولتی جبر برجواندین خواه ای طیبت و درکتنا گروپین تندرو الهندر سوری ده بو صدم آستنگی روزانه هاتن پیشگاه خلقی الحمو دوره جدا جدا الهندر سوری ده هک ام دینا خبر نه بلکی وقت راپورت و تمامی من لی گهدار نکر اف دما تالیه باوریم ده نتنه تشتکی نوه لی اف دما تالیه به هزاران خلق بری خود کوچبری جدر و سوریا بگمان آمده دیسه اوجی سه تشته سرکه و گریدانه یک جی روشا آبوری آل هندره و دوراده دو ان نبونا آرامی یان دستهلات یاسایی الهندره و دبراده تبلی تمامی سوری ده وقت بجه او پنابری چید به آسیه هلوستا ترکیه آداویه مثلا نزیک بونا ریجین يعني و باوریان ده او یا ما مستا سرکه حواس يا خلص سيام از خوازم باش لسر بسکنم نزیک بونا ناوبرا رژیم و ترکیه ده باندورا وی چاوا به وی هلوستا خلکی چاوا به تفی کوتجی آماجه پیکر بمليونان کس در به در و پنابر بونه بصد هزاران وندا بونه هاتنه کشتن هاتنه شهید کرن اف قربانی یعنی مالبات وان قربانیان و چاوا راضی ببن جارا کدن هرن دستی خواه بکن بخن دست رژیم اسد ده کوجر خدا اف نزیک بونا ناوبر هر دو ولاتان ده ترکیه و رژیم اسد ده و چاوا باندور لسر سوریان بگشتی و کریزا سوریه بکن باوریم ده نها ایرو ام بحثا روشا سوری گشتی بکن لیستوانن ناف دولتی الهندری روشا سوری ده خودی رول نواي طيبت هن هر وها یا سرکه بلکی ام بیجن نرینا خلکی سوری و داخواز خلکی سوری بگمان داخواز خلکی سوری خلکی ایرو لوی دوره دنه دورین دی ده قبول نکرنه دست خواه بخن دست رژیم ده جبرویه که به پیمان به اتفاقی به شرکاتی او خلقنا ريج واره هاتن وكرن حتى هاتن دفرا دي يعني ام بيجن دفرين سر سينور تركيا يان هناك دفرين كردي طيبت ام بيجن عفرين ام بيجن المناطق دي بابي جرابلسي او دفرنا قلك خلقش غوطة هاتنا خلقش درعة هاتنا خلقش حمسه هاتنا جبر قسمه مظن يعني ايه بهتري وقبول نكرن الهفكرني بريجيم ربكي تبلي الواده براده الهفكرن چه بو هكان بيجن 2015 پشتی دربازبونا روسيا الهندري سوري ده هناكي روش هات گورتن 2016 الهفكتنا تركيا يعني اخسنا تركيا طارق بالافرك آروسي بو سدمين هناك آستانگي نابنا روس و تركيا ده جبر ويكي قلك آستانگي روس هناك عقوبات
آبوری دانین سر ترکیه نماهش سواحوی ولی ترکیه جبروی که هنکی ریاها گورد سر بنگهاوی چار هرمین وقت بیجه تیدا کیمبونا شر على اساس الهف کرن و روس و ترکیه بهبرا آریکار بو طیبت بحلبه دا خلکن ام بیجن روج آوای روجلاتی حلبه درخستن تمامی وقت بیجه درخستن او دبر ريجيم فقرا الغوطه ولو الحمصي ولو او مساله هفكرني الدرعه ولو او مساله هفكرني تشيبو اللي السربن قهاوي خلقك هبول ويدا بريده قبول نكر يعني مثلا بمينه بندستهلاتا في ريجيم ده خلقي ما نجي امد بينن روجانه نمونه درعه چه آستانگی و مسائل الهندري ويدا تشيبه اول آستي نافخوي الهندري سوريا ده تيوي وارتاي خلقك قبول ناكي چه لی داخواز خلکی مثلا چاره سرکرنا سیاسی سر بنگاه بریار ناودولتی او بریار ناودولتی بگمان و به صدم دور هر دورک گور هبونا خواه شریکاتی خواه هندره و چاره سرکرنا سیاسی ده به آستی دی ناودولتی ایران زن 5000 لشکری برانگکی لشکری ناودولتی هندره سوریا دهنه نایوی وارته باوریم ده تبلی ام زانن زحمتی پیشگاه ترکیه سیکار تشتین سرکل پیشگاه ترکیه تهله ترکیه ده روس ترکیه ده الپیشیا دانستان و تکلیه برجیمه ده و برپرسیارن پلابلند ترکیه جی دست نشان کرن و انو او پیکاتینا تبلی دانستانن امنین آبنا و دهنه لی بلکه سر کمار ترکیه آداویه مشکله جی جمعانین دانستانن سیاسی جی بکن او جی گریده بروشا الهندره ترکیه ده روشا آبوری آل هندره ترکیه هنزانن صدي امتكارن بيجن نوت جليرا تركي صدي نوت بلمبوا يعني نيزيكي صدي صد بلمبونا ليرا تركي وروشا ابورينا باشا مسألة بنابرين الهندري ويدا وكاغتاكي بارتين دي اي اوبزيوني بكارت ان ديجي بارتيا دستلات الهندري تركي ده هالبجات نيتين تركيا 2023 ايتين مسألة تركيا ديار يعني بزلالي دبيجي ملف دفرين كرديان سر سينوري تركيا برنج نهاي هاي تركيا باشكرا قبول ناكن هون زانن كان عملي تشيكن مهانن تركيا كي لي باوريم ده حتى ريجيم تركيا جيل هفدو بكن راستا بشك شوكزيوني كاغتاوي الجلك الالياده ضعيف ما مصلحة حواس أزخازم هلوستا أنيا آشتی و آزادی ده و نزیکبونا نافبرا ترکیه و رژیم ده بزنبم أنيا آشتی و آزادی ده درباره ده چه هلوستی ده؟ إما باوريه مدى يعني سدمين وولاتا تيكليه خب في رجيميرا بريبون 2011 و 12 حتى إيرو هن عيني أو سدم هن هنا يعني تمعنا جيرنينا إيرو ولاتك وغري تيكليه خب في رجيميرا بكي تيكليين سدمين تيكليه هاتبون برن هي أو سدم هن هنا هن چارسر نبونا تيكليب سوريا وك ولات را تيفكرن وقت دستهلاتك بن برنگكي ديمقراسي السربن قهر دستوركي نه قول بريان ناف دولتي در حق سوري ده ايوا ولاتا وخا اريكرنا السروي بنگهي بيگومان دتشتين سركه هنا يك ناب يك هزا لشكري هندري سوريا ده بمينه ان بياني الهندري سوريا ده ددو في تيكليا سوريا وغري وك ولات دستهلات اوی پیشروج کی بلا او به و تکلی و ولاتن جهانی تمامی را تکلی ندی ببن و ببن هک نوابه باوریم دشخوا و نکوکین مزن هبن لی ای و رژیمه امنا بینن تمعنا دانستاندنا برژیمه بیک آلی هیا و تکلی و دانستاندن و فشار هبن گور بريار ناف دولتي جبر او بريار او ولات باشا ما مصطلح حواس درباره هلوستا تركيا ورجيم اسد د نزيكبونا نافبر هردو اليان ده هون وكو انيا اشتي وازادي وكار وخباتك دبلوماسي كريه
کو بالین پیوندیدار د کریزا سوریه ده کو اویک و باندورا که خراب لسر کریزا سوریه و گله سوریه بکه بێگومان تێکلیە مە بەلکی زێدەی ینی 15 وڵاتارە بەردەوامی هەنە سکارم بێژم دەوری تێکلی بوارە بن ئەو تێکلی ئەم شکەرە بزەلال نەرینەخوا ژوارە دبێژن ئەم دانوستاندنێ خۆی بوارە ئەم تەکیدت کرد یعنی حتا بریارە ناودەولەتی پێک نەین نەممکنە لێ بەرنەوقا پێکانینەوە بریاراژی ئیرۆ ئەمزانن یعنی حتا ڕادایەکی بریارە 2254 gelek ئاستانگیت کەvin پێشکەوەیدا نمونە ئەم بێژن کەولی هەموو هەولدانên نونەرێ civaka navdewletî Gêrbêderson qonaxa niha a Komîta Distûrî rêve bibe lê têde ser neket û nekarî rêve bibe ji ber Rûsa nexwast çandê rejîmê hazir bibe mesela wê qonaxê de ji ber wê yekê baweriyê me de îro ev nekokiyê navdewletî ê hene ew nekokî dibe sedem nepêşveçûna mesela çareserkirina siyasî îro rewşa Sûrî baweriyê me hacet e heta ew biryar cîcî bibin Kongrek navdewletî ji ber rewşa Sûrî taybet werê çêkirin ne tenê welatê hevalbendê miletê Sûrî têde hazir bin hevalbendê miletê Sûrî û welatê hevalbendê miletê Sûrî û her wiha welatên hevalbendê rejîmê hevre hazir bibin mûnaqeşek ciddî hazirbûna xelkê Sûrî nûnerên Sûrî mamosta Hewas hûn wekû eniya aştî û azadiyê amade ne danûstandineke rasterast zindî bi rejîma Esed re bikin di demên pêş de ئێمە ئەم شریکن دانوستاندنا لێ گۆر بریارە 2254 ئەنیا ئاشتی و ئازادیە هونزانن سێ مکەوناتێ سەرەکە جیە خوا تێدە دبینن هەر سێژی برەنگێ جدا جدا هەبوو ناوال چل هەندرێ دەستا دانوستاندنێ دە چل هەندرێ کۆمیتا دستوری دە و ئەم شریکن واو دانوستاندنا دە لێسەر بنگەها بریارێ ناودەولەتی 2254 باژار و دەڤەرێن مەقەڕێ UN تێدەهەی ئەم دبینن ئەف دانوستاندن پێویستیکە درورەکە vê bibe nabê bê danûstandin ji ber danûstandin sedemê wê yanî armancê sereke jê em bigên qonaxa veguhêz û qonaxa veguhêz de ser bingeha distûra Nihya Sûrî hilbijartin li bin çavdêrîn navdewletî çêbê û bi dawiyê de li ser bingeha wa bil hilbijartina wê desthilatek Nih Sûriya timamî re hebe Belê mamosta Hewas hûn nabînin ku biryar êdî biryara Soçî û Asîtana ye êdî rola cinêfê nemaye her yanî proseya siyasî nehatiye sarkirin û hema bi carekê hatiye rawestandin sedem çi negelo gumana me de bedkînha mijî amaca pêkir yanî mesela siyasî Rûs û rejîm hemî hewldanê xwe dikin mesela siyasî li hundirê Sûrî de tu nebikin li hevkirinê xwe cihî cihî hevkirinê cida cida vê meselê birengê ew dibînin çareser bikin wek li hevkirinê li der'a kirin wek ê Rûta kirin wek li Hemsê kirin dixwazin vî rengî nêzîkbûnên meselê bikin wekenû şerek navxwayî li hundirê Sûrî de lê baweriyê me de ew nerast e bûyî rengî naçê serî aliyê dî de jî em ji bîr nekin yanî taybet destpêka wek dibêje hat ragihandin bin navê small group de grûpê biçûk Amerîka û welatê Xerbê û hinek welatên Ereba ew jî nerînek wayî cida hene yanî ew nerîna cida baweriyê me de a te'kîdê ser mesela pêkanîna biryara 2254 û mesela pêşveçûna çareserkirina siyasî te'kîdê ser wê dikin rast e sê welatê li hundirê Esîtana û Soçî karîn gelekî ji nexşê yan xerîta Sûrî heta radeyekî bigurin min ha amaca pêkir wek Rojhilatî Helebê de 2016 çawa dest pêkir piştî wê mesela der'a piştî wê mesela Gûta piştî wê mesela Hemsê li gelek ciyên cida cida de lê nayê wê wartê ev çareserkirinê xwe re îro dêna xwe de deverên îro rejîm desthilata li hundirê wê de gelo xelkê em niha behsa penaberiyê li deverekî de dikin xelkê wê deverê çi qasê penaber dibin çi qasê rojane ezma pasportên Sûrî rojane ber dezgehên îro rejîm desthilata li ser çi qasî çê dibin
مثلا پرچیبونه مثلا بهابونه الهندری و مناطقانه پیدابونه آرامی الوا دفرادجی نم معنا رژیم وگرا دفره کی آرامی الوی دفره هات پیدا کرن یان مافی خلقی هات جی کرن گمان آمده نممکنه نابه الا سر بنگها بریارن پیکانینا بریاران ناف دولتی و چاره سرکرن اکی سیاسی التيدا حمي خلق سوري ما في حمي خلق سوري حمي نتوا حمي اولا حمي كساتيا تيدا الهندري وي دستوري قال دا لك جيجي سباس جبو برز حواس عقيد انضم نفزقا بيودين دبلوماسي ودرفة انيا اشتي وازادية ده قال لك سباس لسر بشتربون وزانياريين